السلام علیکم قیوم بھائی۔ وعلیکم السلام عبدالسلام بھائی۔ ہرا نمے بخیر پانہ گدانے براہوئی ٹی۔ ہرانگان سنگت آک بسنو رے، دا مسجد آ خننگ ٹینٹ ٹی دا اجتماع غائے۔ جی، الحمدللہ، نن اجتماع غا فیروز آباد خضدار آن بسون۔ ماشاءاللہ۔ اٹر سنگت آک پن نما دیر، گڑاس سنگت آتے آگاہی کبو ننا۔ ننا سنگت آک چار ءُ۔ امیر صاحب ننا بھائی محمد الیاس، نعیر احمد، بھائی محمد آصف۔ ہراکا بسورے انت حالت ءِ، ترتیب گاڑی نما انت سے؟ گاڑی نن تو چنکو کی گاڑی سرے، نن بسن دانگان بولان والا۔ انت تکلیف انت، گڑاس جوان مسرے انت؟ بس تکلیف خاصو متنے نعیمی صاحب، بسن دا مچھ ٹی، عاصم خود گیلی کسرے بند کریسس، ولدا اودے شاباش او اجتماع والا سنگت آتے اجازت تس۔ اجتماع والا خاص۔ ہو، ایہن آتے الیتوکہ اجتماع والا تے الاسس۔ گڑا نن اوکا بسن، الحمدللہ۔ اوکا مستی پین اوکا مستی بسن داڑے اسہ رند اسے، پی پی نا بندغ اسے۔ دا بندغ کسرے بند کریسس، دا ننے بھاز تکلیف تس۔ اجتماع والا۔ ہاں، اجتماع والا۔ بھلو فاصلہ تا کسکہ اجتماع غا؟ ہاں، 8 کلومیٹر، 8 کلومیٹر۔ 8 کلومیٹر نا فاصلہ۔ جی ہو۔ اللہ ہدایت کرو تا۔ بس اللہ تعالیٰ ہدایت کرو تا۔ گڑا اینگ آن ہنان، اینگ آن تقریباً 9 تالا مچ داکا واپس داکا سندھ نا کسر بسن، الحمدللہ شام آن تقریباً۔ چلو نمے اسہ عرض اسے کہ دا ہرا کہ سنگت آک نن ہرا کہ جماعت وائز ہرا بریک، مطلب جماعت نا شکل اٹ بریر اوفتا اعمال آک نم ہرا حساب اٹ، نما جماعت نا شکل اٹ نما اعمال آک مننگ ٹی ءُ یا؟ نن الحمدللہ ایکا بسن، ننا چار سنگت اس جماعت اسے۔ مالو عرض کرے کہ امیر صاحب ننا بھائی محمد الیاس سے بسن داڑے جماعت نا شکل ٹی اعمال آتے سنگت آک جڑینگرہ الحمدللہ۔ مہر الحمدللہ، ٹھیک ہے۔ الحمدللہ۔ نما خیال پائک کہ مطلب گڑاس بندغ موٹر سائیکل آتے بریر اوفتان بس۔ موٹر سائیکل آتا بریرہ تقریباً ارا ارا سنگت مرے، اگر چار موٹر سائیکل آ 5 آ 10 بندغ برے جماعت آ سوتے تو بہتر۔ نی انت کہ بہتر موٹر سائیکل یا گاڈی بہتر؟ گاڈی بہتر، چونکہ لمبا سفر سے موٹر سائیکل آ تھکاوٹ زیادہ ہے۔ ہاں، پین تمنگ نا بھی خطرہ ارے بقایا۔ جی، تمنگ نا خطرہ ارے، ایکسیڈنٹ نا۔ ہاں۔ اور موٹر سائیکل چنکو سواری سے ارا ٹنگی آٹے، مطلب مننگ کیک کہ داڑا تمے یا پنچر اس کے پریشان اس، اوڑان بہتر کہ گاڈی سے۔ اچھا۔ انت اکثر کہ داڑے اجتماع ٹی نن پیری کینہ داڑے اکثر خنیوہ دا انت پنڈال نا پیشن مخلوق کیمپ آتے خلکرہ، داسہ پسند کیرہ۔ داسہ کنا خیال ہندادے کہ او بہتر ہندا اسکہ اگر ایکا داڑے اسکا بسنو، خوار بسنو، پیشن آن ٹینٹ آتے خلنگ آن بریسو اجتماع نا تہٹی اللہ نا رحمت آتا نور ٹی بریسو اجتماع نا شامل مریسو تو بہتر اسکہ۔ مطلب پنڈال ٹی بننگ ضروری ہے نا؟ جی، پنڈال ٹی بننگ ضروری۔ پیشن آواز ہنپک۔ آواز ہنپک، داڑے بیان آتے جڑینگسو، اعمال آتے جڑینگسو تو اوفتے اللہ تعالیٰ اجر زیات۔ اینو نا دے ارٹمیکو دے۔ اینو کنا خیال اجتماع نا آخری دے، پگہ صبح انشاءاللہ دعا مرے۔ جی۔ بھاز بھاز منت وار سنگت آک۔ بنگرے کہ عبدالقیوم تینا خیال آتے پاشی کرے، ہرا کہ گدانی براہوئی ٹی سنگت آک انٹرویو کرے، جوانو ہیت کرے کہ جماعت نا بارے سٹ سنگت آک خاص مرے، کوشش کہ جماعت نا شکل ٹی برے تاکہ ہمو نور ہمو برکت انسان ءِ ہمو فائدہ ملک۔ ننا سامعین تے گزارش ءِ کہ ننا یوٹیوب چینل ءِ خنک، اودے لائک کے، سبسکرائب کے، انشاءاللہ بروکا ویڈیو تے ملاقات مرسا۔